सूरत लुक़मान आयत नंबर 16 ये मुनसब को ये विश्तम सिपारा सफ़ा नंबर 35 पदे आयतुन की हज़रत लुक़मान रहमतुल्लाह अलैहि दस्तूर फिक्र नसीहतुन की हज़रत सारा रहमतुल्लाह अलैहि जागी के उनका तफसीर शुरू करेंगे पदे आयतुन की बची ने नसीहत की बचिया द अल्लाह रब्बुल इज़्ज़त ने यो अमल हम पढ़ने दे अल्लाह रब्बुल इज़्ज़त ने यो अमल हम सनदे पढ़ने दे कदा नेक अमल दे कदा हम अल्लाह का सकाले दे और कदा बद अमल दे कदा हम अल्लाह का सदे या सकाले दे अब या बची के जिक्र दे मिसाल बोल गई विकचत यो अमल दुबर वरकू की हुई कि हाबत के द गनम व बदाने की पट हुई विविधता हूँ अल्लाह रब्बुल इज़्ज़त का खिताब दे तक तो हर दे और दल नंबर की जगह दे त्यागा दा और पागी की जगह दे द गनम व दाने दा और गनम व बदाने की बद अमल प्रोत दे ये अल्लाह रब्बुल इज़्ज़त जगह दे दा उम्मीदी और विदा बशान दे का यो अमल देर करते पर आसमान के आगम अल्लाह पूरी कयो अमल करते कवर पूरे दे कसम के दे आगम सरे या अल्लाह पूरी और बिया अल्लाह सिफत बयानी कि अल्लाह रब्बुल इज़्ज़त को दुनिया की दा अमल पूरी कि कला औरत द क़यामत हिसाब किताब शी दुनिया के बिहालिला अल्लाह को जकम के द बरतदा अमल नाम पखबल रोगी अल्लाह जितने को ताश औरत द क़यामत द शरफ व द पर्दे सादर के अल्लाह को बड़ा हुआ की बदी के मालूमी की दा अल्लाह ने यो चीज हम पढ़ते हैं दे द वजह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के यो सलाती दा कि अल्लाह पैगंबर बिमा की सलूर मसली दिया माँ की सलूर गुनाहों ने दी विदा से तरीका वाला तखे जिदा तरीकों को योग पर ब्रेक दमा तब वाला तक इख्तियार का कि बदी की कब ने योग ब्रेक दे हवा नबी इस्लाम ने तबूस को कभी कभी मसली दी बियो जे कब दे करो हुए पा तेरा मसला ला किदा चा सना दे रसिया तो दरेमा मसला ला किदा ची जवारी होगा और सलोरम मसला ला किदा ची शराब समा सुना घटे मसली नंबर 1 के कम दे तरोफ में द्वेम के कम दे सना को दरेम के कम दे शराब सम और सलोरम दा की जवारी को यो बके प्रेफोलिशम उतरी ने शम प्रेफोली नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को तो फरमाई दरूफ ब्रेक बस नोट्सों का दरूफ ब्रेक था रिसाबी वो तो फरमाई ठीक था 10 सहाबी जो ने दशबी को तलाड़ गया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से रिवायत करी वो सब ने बावे दरूफ बनेवे नो दा कम दे मजबूर व तलावल जवाले द सूर जो करो विमान बसबा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की जवाली दी करेगा ये कैसा होती है कि आओ मां जवाली करेगा तो साहब को चिर दा सुन अस्पक सड़े दे ये कम दे जवाली की और कचर ते जवाली को का और बिया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तो फरमाया उन्हें मां जवाली ने करो मदासी दिया जरूर दी मगर तो ये दा से चल दी विजन जवाली ना को बिया दा से लगते हैं केस करो अब खासा वो मसला जितना भी सर के जना बोला दिसाई को हुई बिया रसूल के ऊपर कचर त जना वो सर होगा ये समा पर नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से कोई मुझबत की जना ने करे दो होना ये कमाओ दे चढ़ती कि आओ जना में करे दा कि कम सहाबा नास्ती ये मुझे अंदर से सबक सड़ी तब जना की और कचर त जो जना को और नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछू की और जो तो ये मुझे नमाज जना ने करो हकीकत की मां से करी हुई जना में करी हुई दा सकेरा लगा दरोग के रागा आखिर तो ये विनन से जना को रूम की नहीं दिन पर से कम दे शराब हो रहा है पर अदरी मसली भी भई करा यो जवाली द्वे जना और द्रे में कम दे शराब के कला शराब में फराग लगा ये दा से चल ले अच्छा तमाम कसूर को करो का शराब उसका और नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को नबी से मजमा शराब से दी जिसका को ये दाड़ी के एक्सपर्ट सने दे और कचर शराब उसका और नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को जमानी इसके लिए उसकी बनाई शमा दरो होती है
نبی صلی الله علیه وسلم چې کله سبا راغلو ودی وکړه نبی اسلام نے تپوس کی کسی نے چلے کہ اللہ پیغمبر ویتا ته یو قرآن نو باندې کړی تا حقیقت کې زمانه کړی دی یو نو با خو په میاس کې په دا درې نو یې راغلی نو دا یو آیت چې کوم دي کې علماء لیکلي دي چې دې کې که بنده تاسو کوی چې زما کنه عمل دی که زما بد عمل دی دا چا ښکاره دی الله ښکاره دی که زما پلان نه کوم دی ما یو ګناه پټه کړه الله په دې باندې گواه شو او بیا الله رب العزت په دې گواه نه دی یته به الله علماء دې ذکر زیات سخت یې اظهار کوي چې دا شی په ورځ د قیامت الله خپل کولاوي بنده ته وایي چې دا ګناه په خپل وخت کې کړی دا دوی دا آیت چې کوم دې انسان د ژوندۍ لپاره انتهایی قیمتي دی ولله موږ تاسو ته اول ما او بیا تاسو ته عمل کولو توفیق نصیب کړي یا بني ایما بجوریا انها انتبو بشک سعمل کچریوی انتقال حبت تتانی برابر من خردل ودبر وکیوی فتکن فی صخرت بیاوی پیوکانکی او فی السماوات او فی الارض یا پا اسمانون کی او بزمککی یأتی بها اللہ حاضر پر بها اللہ رب العزت یأتی بها اللہ بنیک عملم حاضر کی اللہ بد عملم حاضر کی ان اللہ بشک اللہ رب العزت لطیف قریبین دے خبیر خبردار دے بچی نصیحت کی یا بنی اے زما بچڑیا اقم الصلاة تموز ادا کوا وامر بالمعروف وتحکم کوا رب خلق دنی طرف تا وانهى عن المنکر ومنک ودبدینا واصبر على ما اصابك وصبرك وحبسك الرسيتاتا إنك إن ذلك بشكدا من عزم الأمور تهمتك رنده ولا تسعر خدك للناس دیکھ کم دے لقمان رحمت اللہ علیہ بچی تا معاشرہ دی معاشرہ دا بڑے رفل شیز دے معاشرہ کی وقت دے رول دا بڑے قیمتی خبری دی بلدی نصیحت ولا دا معاشرے کو سلی ولا تسعر خدك للناس تاسو بدا کوخ دتنی کوخ دا کوخ کم دے خوراک کوئی एकदम دا فٹ سٹ دا شاشات دا واڑی کتنی بھی کنا شاد دا سکو دوری ودی کی کم دے تسعر خدك دا دی تبیل کی چې کله تاسو د سو خبرې کوي دا خبره خسته اورا دا وخت تاسو ماړه تاسو کتنی کنا یو کس سره خبرې کوي تاسو تقدیر راوړي معاشره وته چې کله تاسو د خبرې کوي دا مشر دې مسلیتوب خبره وره دا کشر دې او تعالی وره بعض خلک سړي کوله خبرې کوي چې एकदम وخت تاسو واړي دا بالکل د سنت خلاف دي یا دې کې علماء دا خبرې لیکلي دي مثال څو خبرې کوي او تا موبایل راغستې په موبایل کې دی د ویداب چې کوم دی د مخ د اړلو کای امکان دی دې دا مطلب دی چې تا د سړي د مخ اړولې دی ولا تسعر خدك للناس په دې نصیحت ولا کوي چې څوک د خبرې کوي مخ په نه ولاړې دا په انسان باندې تکبر دی دا چې کوم دی د انسان عزت دا د عزت په لري باندې پیش نشي ولا تسعر خدك للناس ولا تسعر امت اڑوا خدك اخبل مخ للناس دخل قرى ولا تمشي في الارض مرحا دویم نصیحت پته کوي بچیا پښمکه باندې په تکبر سره مګرځه دویم نصیحت څه شي دی ولا تمشي في الارض مرحا د انسان چې کوم د تک درې حالتونه دي یو چې کوم په تیزه باندې تک دی خلک وی دا چرته دی ونی دی او یو سړی ځان په ځخبي راځي خلک وی دا چرته مریض دی بیمار دی نو دې چې دا کم درمیانه چال دی د ډېر زیات تیز او د ډېر زیات په آرام سره دا چې کوم دی د انسان صفت پکار دی موږ چې نوې د کاټل جوړا واچو بس هغه کې کوم دی زمانه تکبر پته لګي د چې کله ګاډي ته کېنه ما هغه زمانه تکبر پته لګي د دې چې کوم دی عوام مبتلا دي
خواص پکې مبتلا دي، علما پکې مبتلا دي. والله دې موږ تاسو ته کوم دې تکبر نه پکې ساتي. ولا تمشي في الارض مرحا. علما په خپل علم تکبر کوي، عوام په خپل مال او دولت تکبر کوي. الله دې تکبر اول ما او تاسو دې وساتي. ولا تمشي ومكرزا في الارض فاسمكمات مرحا فبرسلا ان الله بالله رب العزة كم لا يحب نحوك كل مختال هر مغرور فخور وفخر كونك مختار سے ویل کی وی الله رب العزت حق بنده نخوخي الله حق بنده نخوخي چې هغه چې کوم دې په خپل ځان تکبر کوي، بس خپل ځان او تخکاری په وته هیڅ سم نه کوي، نو په خپل نیک اعمال باندې تکبر دم کې دي او بل ګناهګار ته سپک کتل دم کې دي. په ځان باندې آینده کې کوم دې فخر ډیر نه کوه او فخور چې همیشه د ځان صفاتونه کوي، زه خدا سي او زه خدا سي ما دا کړی فخور په ځان باندې فخر کوي او مختال په ځان باندې غرور کوي. الله دې موږ د دې بد صفاتونو ساتي.